салом ба ҳама онҳое ки маро тамошо мекунанд. салом ба муҳоҷирони меҳнатӣ. салом ба аъзоёни саҳифаҳои интернетиам. салом ба дӯстдорони барномаҳоям. умед мебандам ки ҳамаи шумо сиҳатманд бошед. зеро муҳимтар аз ҳама барои инсон тани бедард аст. пас ҳамеша бедард, беғам, сиҳатманд ва сарбаланд бошед. тавре ба ҳамаи шумо маълум аст, ман ба ҷуз барномаҳои интернетӣ корманди рӯзномаи зан ва мард ҳастам ва банди кори рӯзномаам будам ки телефони дастиам занг зад. садои як ҷавон ба гӯш мерасид ки аз ман илтимос ва хоҳиш мекард аз ҳоли як зане бохабар шавам. албатта бо ҷону дил қабул кардам пешниҳоди он ҷавонро, чун ӯ тамошобини ман будааст, тамошобини барномаҳоям будааст. аммо аз ӯ як хоҳиш кардам. хоҳиш ман ҳамин буд ки аввал навор ва ё расми ҳамон оила ва ё хонаводаашонро равон бисозанд, баъдан ман рафта аз ҳолу аҳволашон бохабар мешавам. тариқи ватсап бароям як расм равона сохтанд ки як дукон буд, як вагон буд ва дохили он вагон як зане бо 4 фарзанд зиндагӣ мекардааст. аммо ман нарафтам ба суроғи он модар ва он зан, ба дидани он оила. боз ҳам ӯ ба ман занг зад ва ҳатто сарзаниш кард ки барои чӣ телефони боварӣ гуфта дар саҳифаҳоят мегузориву ҷавоб намегӯӣ, ба дарди инсонҳое ки дардманданд, ниёзманданд намерасӣ. ва ин сухан маро водор кард ки каме дигар ба масъулият шавам. воқеан ӯ ҳақ дошт, он бародар ҳақ дошт ки чунин сарзанишам кунад. хулоса суроғаро пайдо кардаму тариқи як таксии 3333 кофта ҳамроҳи кормандони техникӣ ва аҳли заҳмати барномаи хаёли сабз рафтем ба суроғи он модари азизу меҳрубон ки дар як вагон, дар як кулбаяки оддиву тангу гарм ҳамроҳи фарзандонаш зиндагӣ мекунад. салом алейкум кула. салом алейкум кулаҷон. чӣ ҳол доред? میخوادین اینا میبینی خودمو که баъди вориди он вагон шудан худамро муаррифӣ кардам ва гуфтам ки мо аз барномаи хаёли сабз ҳастем, барномаи интернетӣ, ва ҳамчунин ёдовар шудам ки ман корманди ҳафтаномаи зан ва мард ҳастам. албатта номам меҳрафрӯз. زمستان ده خواهر جان همی تخنه که هست که دستت شخ میشوه گاهی میشه که سوید میم برکو لاخ پرم نداریم، اجازت ندادن پرم نداریم، هر کس میره میتمام میچیک با بهار دزید میشه نکه خیلی چیو میشه میپتیم با دیگه. طوری که به همه شما معلوم است در نوار مادر عزیز زیاد درد دل کردند، حتی گریه کردند، از روزهای مشکل زندگیشان قصه کردند و گفتند که شب‌های می شود که نان خوردن نمی‌یابیم و فرزندان تا صبح اوچه جان سحر شد، اوچه سحر شد گفته از من پرسان می شوند. بچه اکام همین جده اومدیم سال یکمی که ما همین جامعه خواهر جان بچه هم همین گیشنه زمستان سخت اومدم سال گیشنه هیچ نونه نداریم بخوریم، بچه هم خواه میرن اوچه روز چی در اوچه روز چی در میگم اوچه نون نداری بخوریم میگم. در زندگی چونین روزها چونین لحظه ها نیز می شده است. اما دوستان عزیز این برای من مهم نیست. اساس آن است که من باید با یک چند موضوع، با یک چند سوال، با یک چند مشکلاتی که دوام یک شبانه روز اطراف نام من پهن گشت باید که روشنی اندازم. ما امروز درباره یک تема کمک ژوستکا صحبت میکنیم. درباره یک ژورنالیستка ای توجیکستان نامش مهرافروز. این همین صورتش انا همین دختر. این دختر ژورنالیستка و این دختر در تو ماشینیца در تو پولی مردم حق مردم میخره و خونی خلق جفیدگی
من اصلا خصلتی با کسی حسابات سپاریدن رو ندارم و دوست نمیدارم که درباره کارم، درباره زندگیم، درباره حیات شخصیم حسابات بسپارم. چون من چی میخورم، چی میپوشم، چی گونه زندگی دارم، این حیات من است، این کاری من است. ولی چون دوام 2 روز بسیار شرهای ناجا، خوب صداهای ناجا، زنگهای ناجا در سامانه ها دیده می شود، این حال من مجبورم که پاسخ بگردانم و همه آن نافهمایی ها، ناجوری ها، آن شرها و صداها. وقتی من از حال آن مادر پرسان گشتم و حتی پرسیدم که کی از حال شما با خبر می شود، کی خانه شما می آید، کی به شما خوب دستگیری مالی و معنوی می کند، مادر عزیز گفتن که بجز مردمی محله نوحیه شاه منصور و همسایه ها کسی به من دستگیری نمی کند. خلق یردم اینن 2 مرتبه ما کسادیم همه خلقی شاه منصور پارلیمان را یردم کرده. من نمیدونم وقتی که ما سنه 26 ماه می به خانه اون مادر رفتیم و نوار آماده کرده و سنه 27 در صفحه های اینترنتی گذاشتیم، الکی زنگ ها، پیام ها و تهدید و تهمت و فشار آوردن ها به سر من شروع گشت. مشینت سایی، تو یک زنی به آبرویی، تو یک زنی شیطانی، تو یک به حیایی، تو یک حرام خوری، حق دیگر نفر و فرزند تو میخورد، زهر تنش میشود. مور تو به ناموس، مور شوهر تو و به همین مانند بسیار سخنان دغل به تلفن وارد میشد و حتی زنگ های تلفنی نیز زیاد شدن که راستی من نمیدونم اونها کیان. سلام علیکم. SMS اومده من نشناختم. اون تا برای اون کارتا گفتم من کو مختم کنم. اوکی. شما بچه‌ها به عقل باشین که رفتار نکنین. من شما را نشناسم، شما مرا نشناسین. اینجا یگان پرابلم است زیادی نباشه، یگان پرابلم است سریوزی نباشه. من نمیفهم چی باید قای هست مرا زنگ زدین. ما آدمی اولادارم، آدمی فرزندارم. 24 ساعت علیه تلفن هستم که مرا کسی زنگ زنه من الا بگم. اپای رفروزی که این وقت من نمیشناسم یکم باید خفیف گاز زده استم. خیلی نیست که بشناسین، شاید شناسایی نیست. اساساً که ما باید انسان باشیم، رنگ انسان رفتار کنیم. ما تا گپ 100% فهمیدم. ما پولیسا مرا مسئله تعدیل کردم، نه حق نداره کسی هست ما در SMS روی کنه. همه SMS‌اش هم اوج اومده در روی کردم. مرا گوش کنه فهم کنه گوش کنه که ما غفوری خیلی غفوری تو کیه که مرا فرمان میتم. ما فهمیدم تو چیکار میکنی پروسا کارتا همه آدمو برای گپ نشد همین کارتا او کارتا که شما میگین آدم باسواد باشین او زبربانک ما در تاجیکستان یا او خلا در تاجیکستان مسکو یگان خیلی بازیچه نیست که بنام ما زبر کارتا بکشه ما اینا کارتا تابگی دخترک کارو تاببین ا بچه در وطن خودمون 10 15 روز وقت در کورای وجود میفته اونجا پاسپورت میبری صورت میبری امضا میمونی اگه مسکو بازیچه بده شما در بانکش که ما میرفتم بنام دیگه آدم کارتا میکشوده اما نه برنامه میزده ما قطعی هم آدم خچونگر زدگیم نه افا ما رو گوش اینو ما قطع نه جان کسی نه جان خیلی SMS تا بار بخونه خیلی SMS روی داره SMS ما آمدگی نیست غفور که ما تو گفتم تاکی همین خلا زبور زفه تشید گفت فهمیدی برای چی من رفتم برنامه کردم گفت من هزار اجا مراجعت کردم هیچ کبا دادم نرسید من ویدیو دارم من پروستم من ژورنالیستم پروستم یگان چیزا نمیبرم میگم من مکتوب کردم نوحیه‌مون دستگیری نکردم مکتوبم خواه موندن برای چی جا نگفت که مرا پول دادگیان راست گفت یگان گفت سایجا من پس میشم تمام دیگه گپ مرد
2 нафар аз Федератсияи Русия ва 4 нафари дигар аз ҷумҳурии худамон яъне Тоҷикистон ба ман занг зада таҳдид карданд. бевақту ба вақт занг зада таҳдид карданд, тӯҳмат заданд, фишор оварданд. хуб тарс доданд ки ман барномаамро аз саҳифаҳои интернетӣ тоза кунам, вале ман тоза накардам, чун ба ҷуз Аллоҳ ман аз касе наметарсам ва ягон кори ғайриқонунӣ низ накардам. аммо намедонам ки онҳо кӣ буданд. баъдан фаҳмидам ки пеш аз барномаи мо, яъне ки дар хуб моҳи шарифи рамазон рафта тариқи телефон он модари азизро наворбардорӣ карданду дар саҳифаҳои иҷтимоӣ гузошта картаеро монданд ва чанд муддате дар он карта мардум маблағ гузарондааст ва он маблағ ҳанӯз то барномаи мо сабт шудан ба дасти он модар, он холаи меҳрубон нарасида буд. вақте мо наворо санаи 27 хуб бегонӣ, яъне шабона ман дар саҳифаи инстаграмам гузоштам як лаҳзаи наворо. мушкилӣ сар шуд, мушкилӣ шурӯъ гашт. ва санаи 28 ҳамон ҷавононе ки он модари азизро навор карда буданд рафта маблағ медиҳанд ва мегӯянд ки биёед беҳтараш аз забони худи модари азиз бишнавем. ман хита намешиносам, намедонам, қади худат ҳаққи гарданиам надорам. ҳамсоятай тубра падар модар хита нигоҳ кун. ҳамсоятай ман омадам, ман да проблема шида, ман бояд қадшон гап занам. чура гуфтасе ки картата махкама ка ҳами одам худаш ба рӯзи 26 рӯзи 24 бегай ид пула гирифта. ман да сум овардам додам. кари дар хона гуфтаин ман. Сума не овардан, хуб баъди худтуи сума овардан. ман медонам баъди худту овардан. Мисли 28 овардам. да ҳами картаи меҳрафрӯз мемонзода сум напарта овозҳои бар дурӯғ кардиям. мо пула гирифтагием, сум ба дастам расидагиест. ба ғаффор раҳмати калон ғаффораки мора дастгирӣ калон карда. медонем кунам фамилия. من حقارت کن خواهر جان همی گفتم که فامیلی نم تا ما بودم من نفهمیدم نم فامیلی همی دختر من نمیدونم کیه من نفهموندم که همی تحصیل با تعریف شما همو من چی که سن اگر دروغو هم ببروریم شانکور وای، من خوب بیتوجی کنم. خدا گپی گنده میگن که حقارت آه کنم کی تما دا سون پسته بیوی نشینی که چون چی که вақте зангҳо паёмҳои бисёр зишту дурушту беадолатона ба саҳифаҳои ман ба хуб рақами телефони ман зиёд гашт, ба он модари азиз занг зада пурсон шудам ки ин нафаро кӣ ҳастанд ки маро таҳдид мекунанд. шояд ягон хешовандон пайвандони шумо ҳастанд ки намехоҳанд шуморо дар сомонаҳои интернетӣ бубинанд. алло. سلام علیکم. салом алайкум. хола хонестен? نه بداری. тинҷен созен? شکرانه خدا خدا سازه نغزی نشکی. ман меҳрафрӯзам. کی؟ меҳрафрӯз. ها ها ها. шумо чӣ видео кардагиен холаҷон? ما نکردیم یک کسیگه کردگیه. не шумо чӣ сухано гуфтагиен уҷа? ман ягон кори ноҷо карда бошам дар ҳаққи шумо, ягон гандагим расида боша шумода, ман шуморо даже намешиносам киен чиен. қатитон телефонӣ суҳбат кардам, духтарҷон биен ҳол мабинин хитон баъд бифаҳмем баҳо бутен. қатитон суҳбат кардам, бо ман гуфтам ки холаҷон ман метавонам ки ягон мактубо ташкил кунам, тайёр кунам, мақсад ҷаноб дароӣ кунам, раиси шаҳр дар равон кунам, дастгириҳо бишава шумода. халқ чӣ ёрдам мекард хола айтара айҷониби мо айтарафи ҳамин барномаи хаёли сабз мо шумода меёрем мерасонем.
من نفهمیدم که شما خیلی هر مرا پستاوید میکنین. من چیکار کردم؟ حقی کی را خوردم که مرا خیلی کدستین؟ من خواهر جان یگان چی نمیدونم. همی من گفتن همی تو اومای ما را کمی رکایی یا کردگی بدن تا که اگر کردنی خاله جان شیرین، خاله جان من وقتی رفتم کامیرام قطیم بودن چی به شما نگفتین که من روزی نیستم مرا کامیرا نکنین؟ ایدرتون در اومدم گفتم خاله ما این آزمیم پرسیدین من چخه بشینم چیکار کنم؟ ما شما را مجبور نکرده بودین، ما به هیچ چیز حقوق هم نداریم. با ما خیلی صحبت کردیم. من گفتم خاله پروداکت همه چی داریم؟ گفتین شگرانه خدا دارم، همسایه‌ام دستگیری میکنن. چی به همه با مقصد نگفتین که ما دیگه آدما دستگیری کردستن؟ ما دقیقا مقصد چی نکنم؟ ما در پرابلم نمیشه. ما اگه بچه هیچ کس نمیترسم. خاله مرا خداوند بدونه کیم دیگه. گپ سری او خاله که این مقصد اینترنت بعضی گپ چپای بی اساس کردستن. این گپ چپ مقصد آبرو را نمیرسونن. ما در پرابلم نمیشه. او آبرو چیز چرا خداوند میتد با هم در کار باشه میگیرش. نه که من نمیفهم که اینجا چی گپ شیدگیه. شما را یگان کس تهدید کردسته؟ نه مرا کم چی کردن که خودشوکی ایدینا خاله جان ایدینا بگم من برنامه ما پرت افتم. من کارت ندارم خدا. من کارت دیگه آدم به خاطر شما موندم. اگر شما عمو دین امو روز میگفتین وقتی میام کدا که ما برنامه خود ما کارت داریم یا میگفتین که این رقمای مرامون من با جان دل قبول میکردم. با چند نفر شما را ایدینا تو امروز دستگیری کردن رقماتون آمد دادم. ایدینا بگم ما برنامه را پرتیم یک کدا 1400 چند سومانی جمع شده 20 روبل 40 روبل 60 روبل 200 روبل همش شما در میارو میرسونم. خاله جان کویتانسیاش قطعی شما خیلی ندرست نفهمین مرا. نه خواهر جان ندرست نه و همین را بگیده. شکرانه خداوند خاله جان من صاحب خانه و درم، صاحب ماشینم، صاحب فرزندم، صاحب تن صحتم. یگان کم بودی ندارم در زندگی. شوهر دارم، 3 تا فرزند نازنین دارم. من روزم به همون 20 روبل 10 روبل مهاجرا که بیچاره چون در کرانتینن یا خیلیش نانی خوردن ندارن مرا زنگ میزنن اپجان یگان ویدیو که ما را دستگیری کنن. روزی ما به همواره مونده فکر میکنی شما؟ نه خواهر جان بخشش که من یگان چی کردم اینا بگو من همین طریقه دوره پستاوی کرده سخت منم همو با خدا قسم خاله جان در نامتون صدقه شما ممکنه اوچای ما در سین سالتون مقصد زیادتر باشه به رنگ مادر من احترام میکنم. زنکای را که رنج دارن درد دارن چه نی شرایط امکانیاتم 100 دارم 200 دارم 400 دارم 500 دارم میرسونم سهم عینوم خودم. بعد خلق که چی یردم میکرد یردم خلقم ودا میرسونم. او چیزی خلق من نمیتونم گرفته. این کارو هر یک کدومش در این دنیا سوال جواب نداشته باشن در پیش پروردگار سوال جواب دارن. حق یک کس ما چی میارم فرزندی من میخره. این در هیچ جا راست نمیه. آدمی با ناموس با عقل با معنی ده این چیزا عموما راست نمیان. در فکرش هم نمیه این چیزا. من نمیفهم که چی به خیلی مرا در یه روز گرفتن این قپستاوید کردن این ویدیوها کردن. من خاله جان 15 سال میشه ژورنالیست کار میکنم. زن و مرد سرمحررشم مرا این آدما میشناسن. این حرمت عزت میکنن. این ویدیو میکنم. من در یگان ویدیوش پرابلم نمیشه. من نمیدونم چی به ویدیوی شما را مدینه بگه پرتفتم. امروز ما در تهمت تهدید و فشار و SMS زنگای نوجا اومده است. خیلی خواهر جان همین را بگی نوتش همین منم رنگ خیلی من برنامه ما گرفتن نمیتونم. من برنامه گرفتن نمیتونم که کارت را محکم میکنم. پگاه انشالله پگاه یا روز دوشنبه چند سمه که گذشته میارم در دستان میتونم. شما یک دعا کنین در حق ما تمام دعا کنین. فقط دعا را مقصد که نادرست نفهمین مرا خیلی گپا چیزای نوجا نگین خاله جان. خواهر جان بخشش زیاد یگان چی پیشی بیای ما شخصا منیم خیلی کخته کهیزن خیلی ما را مکم خیلی بفهمده. من یه آدمی که چی دیدی من با شاید زنده این اونا کامیرچیان قطیم بودم با گفتم که خاله جان شما راضیین که من یک مکتوب کنم سرور دولت مونده رئیس شهر دوشنبه ده ویدیو ما روان کنم. گفتم یک خدای است که همه چیزا سبب میشن شما در یگان پارچه زمین جدا میکنن یگان خونه میکنن. همین خیلی گفتم خاله خیلی که منم میده جای چی نمیفهمم که چی با اینجا خیلی پرابلما شده است. آخه مرا نه این خیلی که خودم میفهمم خیلی محکمش که نستا چیشن من همه خیلی سعی خواهد جان تمام خیلی 100% همون چیزی که رسی تو همین روزه میبرم میرسونم در دستان.
نه که هر کسی که شما را تهدید میکنه، شما را مجبور میکنه که بیا ویدیوتون کنیم، بیا خیلی کنیم، شما یک مقصد شهروندی تاجیکستان حقوق خودتون ندارین. مقصد من رفتم پیش شما، اگر شما که نمیخواستین مرا حق داشتین که بگین نه کامیرا نه کمارا، ما در کار نیست یامی چیز، شما حقوق دارین با این چیز. ما مجبور هیچ کس مجبوری سیونکا نمیکنیم، هیچ کس مجبوری ما در یوتیوب نمیپرتیم. برای همین خاله جان چیزی میشوه خیلی ما آدمی میشناسن، آدمو با ابرویم حرمت میکنن، خیلی مرا پستوید نکنین. عالی خوش خواهر جان، عالی بیا صحبت ننیم همه خیلی کتا چی که میبینی بعد میگم همه چی میگم. خب خاله جان خداوند نگهبانتون باشه، زیق نشوین. چیزی که در کارتای ما آمده ما شما در میارو میرسونم، چکش خطی همشه اثبات میکنم که ما حق هیچ کس نخوردم و میخورم. مثل فرزند خواهر جان بخشش زیاد یگان چی نیست که یگان تری نیست. من خود فهمیده ایسا میدونی یا؟ تمام خاله جان 100% زنده باشین، زیق نشوین. مایل خوب شما هم زنده باشه، خداوندا نگهبان تو باشه. رحمت خاله جان. مایل شب خیر، سلامت باشی. مایل خوب. و اون مبلغ رو البته با همه قاعده و قانون، یعنی که با تمام کویتانس، تمام مبلغی که از جانب خلق وارد شده است برده به خاله مهربان بسپاریم. اما نمیدونم اون جوانان نامعلوم ناشناس میان خلق گپ و کلوچه پهن کردن که گویا ما اون کارت رو به نام خودم و یا مادر عزیز کشوده و در صحیفه ها گذاشته ایم. همون اویران باید طرز فریب سیومکا کده میبرویا در یوتیوب کانال کارتای خودش میمونه. اگر که آنها کم سواد می داشتن، کم فهمیش می داشتن، کم با مدنیت می بودن، نسبت من یک زن تاجیک، یک مادر تاجیک، یک خواهر تاجیک، یک زن مسلمان چونی رفتار نمی کردن. آنقدر حرفای ناجا گفتن، آنقدر دروش رفتار کردن، آنقدر به عزت نفسم رسیدن، آنقدر حرفای دغل گفتن که باور کنید شما دوستان عزیز تحملشون خیلی سخت است. این کسرش او یک زنک واگنان خور رفت است کو ایو 300,000 400,000 پول جمع شد برده داد. این کسرش خود زنک خودش رفته 150 پول داده. من سیونکم و سیونکر پوینش نمره کارت مونده است. های کاری چی داوجا ویدیو کرده گفته که شما کارت را زدین، همه سوما پارتوفتین یا بردن یا 150 سوما دادن خستن اومدن و خیلی گفته. نه دادن جو خیلی من نه. ما همون ویدیوش خودم دیدم تماشا کردم. هرچند کوشش کردم، مبارزه بردم دوستان عزیز تا با آن برادران مراسا کنم، با یک خلاصه انیق و خوب بیاییم. متاسفانه مرا نتوانستند درک کنند، فشار آوردن، تهدید کردن، تهمت کردن، سخنانی ناجا گفتن، حقارت کردن. و بدبختانه بعد اون که یک شبانه روز مرا بسیار به یک حالت تنگ آورده رساندن، به یک حالت بد آورده رساندن، بسیار به حالت عصبانیت آورده رساندند و من یک جمله ناجا گفتم، جمله به قول دروش گفتم. همان جمله را گرفتن نوار کردند و در همه صحیفه ها گذاشتند. آنهایی که مرا میشناسند، آنهایی که در گرد و اطراف من زندگی میکنند، آنهایی که با من همکارند، دوستان، برادران، شناسند، خوب میدونند که من چگونه انسانم، در چه محیط به دنیا آمدم و کمال یافتم، چگونه زندگی دارم. و واقعا علم آور است وقتی یک برادر مسلمان خود را، یک زن تاجیک را، یک مادر تاجیک را، یک خواهر تاجیک را تا این درجه تهدید میکنند. اکثر اون میرود که یا کی بودن که همش اجویا شدن، این خیلی ویدیو کردن و در پرستن. این همه بودم، هم غفور مدد انا هم غفوری گفتگی تو مرا زنگ زد تهدید کرد. نمجا شتگیدیم با فیلم ها گفتن که اومدن مرا سیانکا کردن، اتش خچون هم مهرفروزه کیه کردن. من این همه خودت گفته سگم. من شما را خواهرجان نمیدونم، فهمیدی که با خواهرجان گفتم تنده باری گرد ما من میترم نمیدونستم. همه مهرفروز
کارترم نگفت است که کارتر میمینم ای کارتر ای پیش خودشوی کردگیه یگان کس نپته آوازهای بر دروغ کردگیه. واقعا علام‌آور است، دردآور است که یک مسلمان دیگر را رنج می‌دهد، و او فشار می‌آورد، تهدید می‌کند، تهمتش می‌زند، خوب شرمنده‌اش می‌کند میان خرد و کلان. علام‌آور است که یک مرد تاجیک زن تاجیک را میشکند با سخن ناجا، با تهمت، با غیبت، با حرفی سرد و درشت. بسیار دردناک است یک برادر مومن، یک خواهر مومن را تا این درجه به آبرو میکند. برادران عزیز، شب دراز من بالای جای نماز گذاشتم و گریه کردم. آنقدر گریه کردم که تا خالی شدن علم‌های دلم، تا خالی شدن همین وزنینی هایی که شما برادران عزیز به سرم آورده. اما نمیخواهم که شما، مادران شما، خواهران شما، بانوان خانواده شما اشک به چشم داشته باشند، گریه کنند، درد بینند، رنج بینند. من هیچگاه شکست یک زن تاجیک، یک دادر تاجیک، برادر تاجیک، مادر تاجیک را نمیخواهم. من هیچگاه نمیخواهم که یک زن تاجیک میان دوست و دشمن، میان خرد و کلان به آبرو شود. من این بدبختی را به هیچ دشمنم نمیخواهم. شما باور کنید. اما اون برادرانی که دوام یک شبانه روز و من اینقدر فشار آوردن، تهمت زدن، به آبرویم کردن، شرمنده هم کردن، هزار رحمت میگویم. زنده باشید. و همچنین تشکر میگویم به آن نفرانی که بدون فکت و دلیل، بدون خوب دانستن آن که من کی هستم، چگونه روزگار دارم و چه خصلت ها دارم، در حقم اینقدر سخنان ناجا نویساندن. پایان هر نوار و رسم هایم زیاده از 200 تا 400 شرح بود که همه آنها رو من مطالعه کردم. همگی حقارت بود. در پدرت نعلت، مردن تو زن بهتر، حیفی همون نام زن، حیفی همون فرزندان نازنینت، تو حرام خور، تو مشینیتسه. آیا دوستان عزیز، برادران مومن و مسلمان من، هم وطنان، هم زبانان، همین رفتار شما از روی انصاف بود؟ از روی عدالت بود؟ آیا شما درباره من یگان فکت دارد که حق کسی را خورده باشم؟ آیا شما یگان فکت دارد که من همون مبلغی که بر همون کارت گذاشته شده است و یا گذرانیده شده است گرفته خورده باشم؟ همون مبلغ هنوز به دست ما نرسیده است و آن رو ما نیز حق نداریم بگیریم. چون کارچونین صورت گرفت، البته که ما همراه با کارمندان مقامات دخلدار مبلغ کارت رو میگیریم و به آن مادر عزیز که با وجود آن که هنگامی به خانه‌اش رفتن ما رو گرم استقبال نمود و بعداً در نوار شاید به او فشار آوردن، شاید تهمتش کردن، شاید تهدیدش کردن، نمیدونم. بدون فکت نمیخواهم که چیزی گفته باشم، اما میدونم که بعضی سخن‌های ناجا گفتن ما برده میرسونیم. و همچنین دوستان عزیزی من میخوام طریق این نوار با نعیم جان سیدعلی دادر عزیزم که طول 8 سال روی صحنه بودنش من پیوسته مبارزه بردم به خاطر پیشرویش، پیوسته او را دستگیری کردم، پیوسته کوشش نمودم که او در صفحه های اینترنتی فعال باشد، او در مقاله های روزنامه چهرهش و یا رسمش گذاشته شده باشد. همیشه کوشش کردم که نعیم جان از طریق رادیو و تلویزیون همیشه برآمدهای خوب کرده باشد و این نوار را در صفحهش گذاشت. من رحمت میگویم و همین را گفتنیم که بر سر فرزند آدم هرچی آید بگذرد. همه این روزها میگذرند. از این هم سختی ها را در زندگی، در فعالیت ایجادی هم، در برنامه سازی، در صفحه های اینترنتی دیدم و از سر گذراندم. گفتنیم که هر بدیه که دیدم از نیکی ها، خوبی ها و دستگیری های خودم دیدم. از رحمت به دقتتون و بار دیگر تشکر به همه اون نفرانی که این نوار رو در صفحه هایشان گذاشتن. روزهای نزدیک باز ما دیگر فکت و دلیل ها رو برای شما طریق کارمندان مقامات، چون
این مشکلی بسیار جدی رفته ایستاده است با شما پیشکش خواهیم کرد. شاید روز من گریه کردم نماز خوندم که در حق شما من چی بدی کردم که خیلی ویدیو کردم با شما گفتین که شما اینجا شتا گفتین که ما درک ندارم اما مهرافروز اومده مرا سیونکا کرده ما در کارتا مونده چخیل مرا میان سیونکا میکنم ما درک نمیورم انصاف عدالت گرد این قرآن استادگی من یک زنه که به سوادم شما خوندگی سوادم این همیجا اومه شما دور مدیم خیلی یه روز پیش من از انزایه من خیلی که او درگی جای خرد یک از دوز من از روی کرد زنگ زدم خلافتون درگی جای میام که نامدیم هر وزی داوری پاچه نتونیستم پاگش بعد زنگتون زدم تو خلا مدینه زنگتون زدم گفته مالی بیا من خونه داریم نبینه شرایط نبینه زندگی نبینه گفت نه جگر سر میرا خلا که شما امو را پسترید کردین اینجا شما را اون که تعدید کرده باشه یگان گفت پینوجا گفته باشه یگان چی کرده باشه شما باید که ایرو انصاف و عدالت گپ زنید برای که جگر سر زندگی ما رفته سر گپ سر آب روشان شرک ما رفته سر نخود که آدم هم خیلی کنیم خیلی مالی گفتی ویدیو کردی این تام فروشش چیه فروش چی یا چی خیلی گپانو میگه و کیان و خواهر ندارن مادر ندارن تام فروش میدونین کی را میگه ما یا زنی اویلاداری تاری گپا گفته میدونه این گپ یا چند قمت پرابلم شده زندگیم ده اگر ایو میگفتن شما یگون چی نمیگفتین قمت همه ما را زن من گفتگی شما دارم همه ما را زن میگه که چی طرفی را ویدیو کردی میگه زنه گفته سر که اومدن اتیش چی ویدیو کردی من حقارت کن خواهر جان همی گفتنم که فهمیده نمتا ما گفتم من نفهمیدم نمتا نمی فهمیده امی دختر من نمیدونم کیه من نفهموندن که امی تحصیل تعدید که شما را همو من چه که سن اگر در روگو هم ببروریم شانکور من مردی خوب توجیه خدا گپی گنده میگن که حقارت کنم کی تما در سون پس بیوی ماشین که